اللہ فرمان کہ ہمدا آرا اے وعدہ ہم رسید چہ اللہ طرفا کہ انا رادوہ الیک، اے پدا تئی یک کیت۔ شما پدا ترا بہترینیں دینی تئی جندے دستے دے۔ وجاعلوہ من المرسلین، آ مردمے ہم نبی، اشرا پدا وتی قاصدی و پیغمبری کننو انسانی چاگرد تہا کیلنے۔ وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا اولی برا وحی نزول بوت و آئی لوگا قصہ کرت و پدا بی بی خدیجہ رضی اللہ عنہا زرت و حضرت ورقہ بن نوفل رضی اللہ عنہ خدمتا۔ وقتی کہ اہت و حضرت ورقہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را چیزی جست کو، وقتی کہ گوش، هذا الناموس الذي ارسل الله على موسى، اے ہما اللہ رازدان ہے کہ اللہ موسیٰ علیہ السلام سر دیم دات۔ وجاعلوہ من المرسلین۔ نو اے خبر و بو، اے شیرمچیں طفل کہ باید انت فرعونی تیزیں کارچانی زدا ببوتیں، اے پیدا بوت، چہ ماتے دیما پہ تسلی و اطمینان دور کنگ بوت و پہ دلجمی اے شت، بلے دیما چے بو؟ فالتقطه آل فرعون۔ دگہ کسی دستا نہ کپت۔ اشرا چت چہ اے آپا فرعونی لوگ مردمان۔ پیتی پیدا گئے، آپا گونے، بارے کجا چو آیان و آیان ہما لوگ نزدیک زرتش۔ زور فرمان کہ "وألقيت عليك محبة مني"۔ موسیٰ، من تئی سرا وتی محبت انچیں شہمے دور دا کہ ہر کسا کہ ترا دیست بے وت بوت، تئی محبت و الفت تہا۔ و اولی کسے کہ گوں گندگا وتی دل و دماغ پہک پر آئی ندر کرتنت، بی بی آسیہ رضی اللہ عنہا ات۔ کہ فرعون گوشت کہ ایشی بلی ما وتی چک کنیں، مارا وہ چونا چک نہیں۔ وہ ادا اللہ شانہ پچا، اے بلاہیں فرعون گنے بلاہیں غرور و طاقت تمام چیزاں اللہ رب العزت اے اندازہ بے وس کرتت کہ خدائی دعویدارا را چکے ہم ناما نیستت کہ اے فرعونی چکے۔ گڑا بی بی آسیہ رضی اللہ عنہا آیا گوشت کہ مارا وہ چونا چک نہیں، چد شرطیں چک مارا کجا رسی؟ چاری ماشاءاللہ چونیں اللہ پاکا جلوہی و چونیں اللہ رب العزت زیبائی و چونیں کمالی و وش اندامی داتا کہ چد شرطیں چک کیا رستا۔ فالتقطه آل فرعون، فرعونیاں چت و زو، ليكون لهم عدوا وحزنا، تاکہ دیمترا پرایاں یک گمے ببیت و یک دشمنے ہم۔ چونی پکنے، چے پکنے، کجا پکنے؟ فرمانے کہ ان فرعون و هامان و جنودهما، چون معلوم بھی کہ قرآن کریم ای آیتانی تہا کہ ہامان فرعونی دور و زمانگے تہا و آئی نزیکینانی تہا و آئی لاو لشکرانی تہا مزنیں نامی ات۔ ہنچینے کہ گوں فرعون قریب ات، نزیک ات پہ حیثیت و مقام و رتبہ و درجہ۔ اول فرعون ات و دومی نمبر ات آ زمانگے حاکم و ظالمانی تہا۔ فرمان کہ حقیقت اش ات کہ فرعون و ہامان و ہما لشکر کہ اشان چتت و ٹاہینتت و پہ وتا تربیت داتت، اے تمام تمام خطاکار اتاں۔ اے تمام ہما اتاں کہ اشان اللہ رب العزت حد و قانون و انسانی اخلاق و اقداران لپاشتت، پروشتت، ہچ چیز منوک نہ اتاں۔ بغیر وت وتی خبرہ دگہ خبرے منوک و اشکنوک و گوشداروک نہ اتاں۔ نوں فرمان کن کہ وقالت امرأة وقالت امرأة فرعون۔